نیخلقن ہند ذکر خیر کرن گھ سون ایمان آسو چاہے تم صحابن ہن جماعت آس بالعموم ونو یا امامن ہن جماعت آس یا اولیاء کرامن ہن جماعت آس اللہ تعالیٰ تھین اس ہر ہمیش تمن افراد سمو اللہ تعالیٰ سندین ولین پن زندگی اندر قدر کر تعظیم دت کیا اگر اس رب العالمین سندین ولین سیت گستاخی کرو یہ رب العالمین سیت جنگ کرنس مرادف من عاد لی ولین فقد آذنته بالحرب اس میں اس کانس ولی ولیس سیت نفرت تھائی بغض تھائی تمس سیت اللہ تعالی اعلان جنگ کرن اور یہ کس مسلمان آ سو اس دبی نہ بہ کر اللہ تعالیٰ سی جنگ یہ رب العالمین سی طرف تحدید یعنی چیلنج تم دھمکی بدقسمتی سان یہ جماعت سیت غلط چیز منصوبہ آمت کر مگر یہ سن ذمہ داری اگر اس کن کان شخص غلط کت منصوب کر دپن ولی خدائن ہند منکر یم تہند نفرت کرن یہ سن ذمہ داری کہ اس تمن ذہن من کر مے ون تہ کہ یل نس اس برابر دی آسی سرس منہجس ست ہک نس زہن تہ ہم آہنگی ورت اور امیک پرچار گھن کر بڑ بڑ وائز بڑ بڑ خطابہ کہ اہل حدیثن ہند جماعت ہسا منکر اولیاء امام بخاری ان کتاب اندر لکھمت فضائل الصحابہ امام مسلم تشمت فضائل الصحابہ اس تہ امام اس یم کتاب لیچ تمہ ات ضروری امامن ہن تذکر فضیلتن ہن تذکر تمن شخصن ہن یم صحابہ اس یا تابعین اس یا امام اس اسی لیے لکن اندر اس غلط فہمی چھ یہ کرو دور لیکن ونو کہ یہ چیز یہ تہ چھو تصور یا یہ لکھ تہ ونان چھو تہ سہ چھ اہل حدیثن ہند دین تہ مذہب